استادن کي ته مون کان پڇندو پيغام ڏيانس ته سنڌ ڌرتي پنهنجي آهي سنڌ جا معصوم ٻارڙا پنهنجا آهن ان جي لاء اسانکي وڌ ۾ وڌ استاد کي محنت ڪرڻ گهرجي ۽ ٻيو آئون اسانجي تنظيم کي جيڪو مرڪزي جي اڳواڻ آهن اسانجي ليڊر آهن انهن کي گذارش ڪندس ته 2018 آڪٽوبر 2023 تنظيم جي باڊي جو پيريڊ پورو ٿي چڪو آهي لهٰذا جلد کان جلد اليڪشن ڪرايو اليڪشن جي ذريعي تنظيمون ۽ قومون ملڪ مضبوط ٿيندا آهن جيڪا ڊڪٽيٽرشپ آهي ان سان تنظيم ۽ ملڪ تباهه ٿيندا آهن ان جي لاء هينئر سنڌ جو استاد تمام تڪليف ۾ آهي ڏکارو آهي ۽ ان جي لاء آئون گذارش ڪندس ته فوري طور تي اليڪشن ڪرايو ۽ جيڪي دوست کٽي جا اچن ٿا توهان ان کي هارايو نه ان تي پاڻ پاڻ جيڪڏهن مرڪزي صدر جنرل سيڪريٽري کي نوٽيفڪيشن نه ڪڍندا تلڪ جا ته پوء اهو به ناانصافي آهي تلڪي جا جيڪو سيٽ خالي ٿيندي آهي اهو اتي اداري جو ڪم آهي ورڪنگ ڪميٽي ٿو ڀري اهڙي طريقي سان ضلعي جي ورڪنگ ڪميٽي جي ڪا سيٽ خالي آهي ته اهو ان جو آئيني حق آهي ۽ ڊويزن جو اهو آئيني حق آهي مرڪزي جيڪا باڊي آهي مرڪزي سيٽ اها مرڪزي ورڪنگ ڪميٽي جو حق آهي پر مرڪز ڊائريڪٽ هي تنظيم ۾ انوالومينٽ ڪري هڪ سٺي روايت قائم ڪونه پيو ڪري ته ان سان تنظيم ادارا تمام ڪمزور ٿيندا لهٰذا اهو پريڪٽس توهان بند ڪريو ۽ جيڪو کٽي ٿو اچي ان کي کٽڻ ڏيو جيڪو هارائي ٿو ويندو هونئن هارائي ٿو وڃي ۽ تمام تمام غلط رويو قائم ڪيو وڃي هڪڙا هاريل انهن کي وري مشاورت ڪائونسل جا ميمبر ڪيو آهي اهو ڪهڙي آئين ۾ آهي پر هي توهان وري مرڪز جي عهدا پاڻ لاهيو پاڻ ڀريو اهو تنظيم جي خلاف آهي ۽ پوء ان جو رد عمل توهان جي فيس بڪ تي ڏسو پيا آئون چوندس ته چوندا حاجي صاحب تنقيد ٿو ڪري آئون بس اهو گذارش ڪندس خدا اچو اليڪشن ڪرايون جيڪو کٽي اچي اهو سنڌي اوستان جي اڳواڻي ڪري هاڻي پيريڊ پورو ٿيو جيڪو ٿيڻو سو ٿي ويو.